دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگ ءِ منی مڑاہداریں گوشداروکاں، منی برات و گہاراں۔ من عبدالواحد وداریگ و منی دیم پہ دیم ءَ نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگ ءِ دیوان ءِ واجہیں برات و دوست و عزیزاں، دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ کہ جاہ بنند ایت، وش و وشدل و وژنود بات ئے۔ واجہ برجان، انی کمکے پیسرتر استاد عابد آسکانی ءَ، استاد محمد پہرئی ءَ، استاد غلام حیدر کزوری ءَ، استاد ماجد ارجمندی ءَ و واجہ محمد امین سربازی ءَ، اشاں درستاں و ہارون اخلاقی ءَ، اشاں درستاں سیاہگ ءِ بابت ءَ گپ جت و شما اشکتاں، شما اے بابت ءَ چے گوش ئے؟ وشنام بات ئے۔ واجہ محمد پہرئی ءِ گپ و استاد عابد آسکانی ءِ گپ و منی گپ ایشان و دگہ ہچ چیز نے، پرچہ کہ آ گپ منی وتی گپ اتاں، منی دل ءِ توار اتاں۔ باقی آدگہ واجہاں کہ گپ جت، آیانی قابل احترام ایں۔ ما آہانی گوما دو سے گپ کنگ لوٹاں۔ چہ مئے گورا گپ جنگ ءَ زار گرگ نے نا۔ جنا پہ جن بجا، مردا پہ دیوان۔ نی مئے بلوچی بتل ہستاں۔ واجہ استاد غلام حیدر کزوری صاحب ءَ گوشت کہ نامگالانی بابت ءَ ما چو بھی ہما عربی 12 آباں زیریں۔ او اگاں نام ءَ مردم بلوچی بکناں، گڑا یاڑ وت گشی۔ نی من یک جستے کنگ لوٹاں واجہ ءَ چہ۔ من اے جست کنگ لوٹاں کہ واجہ ءَ اگاں ہمے نامانی زیرگ ءِ واسطہ اگاں زانشتی علمی دلیلے ہستیں کہ دگہ زبانیا ہم ہمے ڈولا کتا، ہما دلیل و منانک اگاں مارا گوشی گوں، گڑا مئے مسئلہ ہم حل بیت گوں نا، ما ہوں سرپدی زیریں۔ اگاں نا چوشیں دلیل و منانک واجہ گورا نیست و بس واجہ دل گوشی کہ ہمے نام ہمے داب و ہمے دروشما نویسگ بباں، اے ہوں یک خبرے۔ نی اگاں استاد مارا اے دوئیں گپاں چہ یک پسوے داں، گڑا ما بیت کاں مئے ذہن ءَ دگہ سوالے بیایت یا مئیت یا ورندی ءَ برے۔ دومی واجہ ماجد ارجمندی صاحب ءَ گپ جا، باز وشیں گپ جا۔ او ما آ واجہ ءِ کرا اے گوشاں، بچار ہرچ چیز حل بیتا، آیان یک لسانیاتی رہبندے ہا۔ زبانانی سیاہگ ءِ گیشینگ ءِ لسانیاتی رہبند مد نظر ایں۔ ہما کہ دگہ مزنیں زباناں لسانیاتی رہبند و اصولانی مطابق ءَ وتارا چتو گیشینتا، ہمے بنیاد ءَ ما ہبر بکنیں قابل قبول آں؟ یا اگاں نا، آ بنیاد نیاں، آ بنیادانی منگ ءَ واجہ تیار نیاں، گڑا ما دگہ بنیاد اڈ بکنیں، گپ بکنیں۔ او بچار، یک چیزے کہ ہما ایں کہ مارا چہ پیسر بیتا، مثلا فونوٹک، آ واجہ منا شتر زان۔ فونوٹک زانے؟ فونوٹک ہما علم ایں کہ گوشاں کہ ہما تئی توارے حرپے دروشم۔ ایشی ءَ گوشاں فونوٹک، ہاں؟ بزاں تئی کرا ہما توار ہا، ہما توار ءِ دروشم ءِ آب ءَ تو اڈ کنے، ہمائی فونوٹک ایں۔ یا فونوتیک ایں۔ یا کہ انچو کہ واجہ دکتر ناگمان گوشی، توار، آب باید توار ءِ کہ توار ءِ آدیک بہ بی۔ یعنی تو آدیک انچو گندے کہ آدیک ءِ تہا تو وت ءَ وتارا بگندے، تو وت بوشتے و دگری ظاہر بہ بی، و دلاپ کا مردم نا۔ نی بایدیں توار، آب توار ءِ آدیک بہ بی۔ اے یک علمی اصولے، یک لسانیاتی، یک مسئلہ نا، تھیوری ہے۔ آیا اے بنیاد ءَ ما ہبر بکنیں قابل قبول آں؟ اگاں اے بنیاد ءَ ما چاریں اوں، ما چاریں مسئلہ سید ءَ گیشینتا، و دگہ آڑو جنجال، پرچہ مسئلہ مئے کرا و نی، اصلی گپ اشی نا۔ من نزاناں ہرچ مردمی کرا کہ ہستیں، آ وتی دلیلاں گوں بیت گپ بجانا۔ مئے کرا اصلا راستہ صدی صد ہبر گیشتا۔ مئے کرا ہبر جیڑہ سیاہگی نیست۔ ما یک رندے نہ، دو رند نہ، ما باز رندا گوشتا۔ منی جند کرا، بلکہ منی دابیں یا بازیں ہم پکریں مردم ادا ہستاں، مئے کرا سیاہگی جیڑہ نی۔ اے تئی گورا نیستیں، استاد محمد پہرئی گورا نیستیں، یا استاد عابد آسکانی گورا نیستیں۔ بلے باز مردم بار بار ہمے گپا جناں نہ، ما کہ ہمے مئے ہمے جیڑہ دنگا حل نہ بیتگاں۔ دیم توار بندگا۔ واجہ انچو کہ ما گوشت کہ تئی گورا و اے مردمانی گورا اے گپ و گیشتا، یا ہما مردم کہ سید سیاہگ گون انت و آ گوشاں کہ سجیں اڑ و گیشتا، بلے باز مردم ہستیں، باز مردم ما گندیں و ہمے مئے دیوان تہا ہاں باز مردم ہستاں، آ گوشاں کہ اے اڑ دنگا نہ گیشتا۔ بداری یک عرض کناں نا۔ آیا ہمے مردمانی کرا کہ نہ گیشتا، ما اے گوشاں اگاں ہمے 12 آباں، 12 آباں بلوچی سیاہگ توکا بیاری مردم بلوچی آڑ و جنجال گیشاں؟ اے یک سوالے نا۔ ما پیسرا بھی کتا بیتا، ہمے واجہاں چہ انی منی ہوں دزبندی ہے۔ استاد قصوری صاحب گما، واجہ ماجد ارجمندی صاحب گما، او دگہ یک براتے دوستے ہرچی کہ پاں، آیا ہمے 12 ارپاں عربیاں کہ مئے کرا آہانی ہچ توار نی۔ مئے کرا ہچ توار نیستیں، ما بزیرنے ہنچو کہ اردو و پارسی ء زرتاں، انجام ء بچار چی ایں؟ مرچی پارسی کجا جاگہ شتا رستا؟ ما ہے ای چیزاں نچارگائیں کہ مرچی پارسی زبان حیثیت وتی بستاری انچو دور داتا کہ عربی یا گالواری آئی زانتکار وت موتو گٹ پہ گٹاں کہ مارا چے حالا ارتا رسینتا شما۔ اے حبر چیا نہ کناں نچاراں، علمی زانشتی بنیادی گپے ظاہریں پدریں۔ شے ڈالچار کناں۔ او پدا عربی، چے، اردو ء یا زبانے کناں، اے پنڈتگیں زبان ء کہ ایشیا کہ بے راج و گس و جود و ہزار، بے راج و گس و ملک و ہزار جودیں زبانے چہ غالب پلگارگا عریف و شرفدار۔ نی منا ہمے بگوشاں، آیا اے زبانے اردو؟ اردو یک، اگاں یک مردمی ء سرپرستی کتا و رواج داتا دگرانی ایر دست کنگ ء واسطہ، و آئی ء زبانی، آئی توکا چے ہا زبانی ء استا، یا راجے ہا، چیزے ہا، یا سرڈگارے ہا، ہاکے ہا، یا آئی ء وتی جندا ہمے حرفاں پاک، ہمے کہ گوشیت پاکستان منی کو ترانہ ملی ایں۔ سجے ترانہ ملی توکا یک حرفے ہا کا۔ ہمے بچکو ہندی ء گیا بھی وتئی نی۔ نی آیا اے ڈولیں چمداریں یک نوادگیں اردو ء جوڑ کنگ لوٹاں مئے زبان ء؟ مارا ہما زانشتی بنیاد لوٹاں کہ آدگہ زبانش نزوری و ڈڈیاں بزاناں۔ مطلب انگریزی ء نزوری چیاں؟ او انگریزی ء بودناکی چیاں؟ مارا اے گپاں گوں دلیلاں مئے دیما بیاری۔ ہمے دابا عربی ء نزوری چیاں؟ او عربی ء ڈڈی و بودناکی چی ایں؟ انچو فارسی ء گاں، اردو ء گاں، او اشاں بزاناں، نی مئے بلوچی ء نزوری ء گپا بجناں تو یا آپانی زیرگ ء گپا بجناں، سر و چم۔ بلے بژن ء گپ اشیں، مئے راج یکے و ایردستیں راجے، دومی مئے راج ء ہمے دیوان ء توکا اگاں ما 200 مردمیں، 200 مردم، 200 وتی دل ء تبے سیاہگ لوٹی۔ یعنی آ کسی علمی دلیلاں منگا تیار نہیں۔ یعنی سجیں مردم، تو بچار، سجیں مردم ہمے ہبر کو نا، ہمے مسئلہ۔ اگہ اسلامی بنیاد پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتے، سجیں دنیا مردم ترا وتی پیغمبر مننے، گڑا ما ہم مننے۔ گڑا ہما درست ہم نہ مننے، بلے ہما مردم کہ منت، آیا وتی ذمہ داری ادا کو، راستی زو نا۔ ہمے دابا پاکیں رب بھی سجیں دنیا مردم نہ منتا۔ سجیں دنیا مردم بگوشاں خدایا چہ راضی نہ آں۔ نی ہمے دابا اگاں منی سیاہگیں، منی سیاہگ ء چتو سجیں مردم یک راہ بیت کناں؟ انگا اے اڑ و جنجال وتی جندے انگریزی ء نہ گیشتا، انگریزی متنازع، انگریزی توکا باز نزوری ہستاں۔ آئی ماہر لسانیات یکو شوہاز ہمے نزوری در بیایاں۔ ہمے پارسی ہمے نزوری ہستاں، لوٹاں ہمے نزوری در بیایاں۔ ہمے اردو ءِ نزوریاں کہ مردماں دست سرایاں۔ سندھی ءِ 52 حرفاں زی واجہ مئے کرا نیتکگا ہاشمی صاحب، اقبال ہاشمی۔ آ زانتکار نشتہ دست سرایاں، یار ما چار چار بے و چار چار پے چے کنیں؟ 52 حرفاں سرے جنیں۔ نا، نی اے بھی ماہر لسانیات نشتہ پکرایاں کہ ما وتی زبان واسطہ بہتری بیاریں۔ او مئے ہما مردماں کہ زبان بہتری آرتا، ما آئی سرپد بیگا تیار نہیں۔ ہمائی شری، ہمائی انگا نہ پہمتگیں ما، گڑا واجہ سجیں راج ءِ دل ءِ تبا، اگاں ما نزاناں ما انی بلکہ 900 میلیون بلوچ ایں، 900 میلیون سیاہگ اڈ بہ بی۔ اے ہبرے نا یار۔ اگاں نا ہما زانشتی ماہر لسانی بنیاداں جو رہبند و اصول و قاعدہ و طریقہ ہستاں، ہما آیاں زیرگ و منگا تیاریں۔ اگاں آہاں نہ زیرگ و منگا تیاریں مردم گڑا گپے کت کن۔ اگاں نہ اے دابا تو بگوش گواتا دے، من گوشاں گواتا دے۔ گڑا ہمیشی کہ آ وتی کارا بیاری راج دیما بکن، ما وتی کارا راج دیما کناں، راج دیما دیاں۔ ہرچی کہ راج بزیری 300 سالا، 400 سالا یک وہدے بگوزی، او فیصلہ وہد بکن وت۔ واجہ برجان، آدگہ راجانی سرپدیں مردم و مئے بلوچ راج ءِ سرپدیں مردم، اے دوئینانی وت ماں وتا دگری چی ایں؟ واجہ حمید، گپیں کہ مئے سرپد و زانتکارتریں مردم ہما ہاں کہ آہاں سند و ڈگری و مدرک گون نا۔ ہمے منگ باں، زانگ باں کہ مئے سرپدتریں مردم کہ لنکن سرا حساب باں۔ او اے گڑا مئے کہ سرپد ایں مردماں، گڑا اے مئے اڑ و جنجالاں گیشین۔ نی بیا کہ یک کتابے منی کرا ایر ایں۔ تربت یونیورسٹی ءِ 17 پروفیسر ءَ نبشتہ۔ پروفیسر ءَ مزنیں بزاں کہ راج ءِ راہ گیشینوک کہ اے جاگہ کہ رسی آ راہ پہمتگ رستگ و یک سرپدیں مردمے کہ راج ءِ راہشونی ءَ کت کن۔ 17 پروفیسر یک کتابے، 17 نبشتانکاں آئی توکا یا جاہاں ملا پازل و آئی ازم و زند، اے کتاب نام ایں۔ آئی 17 سیاہگاں۔ 17 سیاہگ بزاں منی راج ءِ سرپدتریں مردم کہ اے جاگہ اتکا رستا وک گاریں و کس کسا منگ و زانشتی و ماہری لسانیاتی بنیاداں کسا سرپد بیگا تیار نہیں۔ و ہر کسی ند دپا استاد عابد انچو گو، ہرچی کہ دپا کئے تو ہما بلوچی زبری۔ اے دابے واجہ منی سرپدتریں مردم۔ نی بیا منی سرپدتریں مردماں چاریں نا۔ منی سرپدتریں مردم یکے عرب ءِ نقطہ نظر و عرب ءِ تب و عرب ءِ ہیل و طریقہ و رہبندی وتی مجگاں نندارینتگ انت و ہما آیانی کہ چمین و منی رہدربری کنگ ءِ واسطہ لانکا کہ بندی، منی ہر چیز آئی ءِ چماں نزوریں و ردیں۔ پرچے آئی ءَ منی تھیوری، منی نقطہ نظر اصل ءَ گون نہیں۔ آ منی روتگ ءَ سرپد نہیں، ہمگرنچ نہیں منی گما۔ ہمے دابا منی پارسی ءِ دربرتگیں مردم، آئی ءَ پارسی تھیوری، نقطہ نظر و اسلوب و طریقہ و وڑ و پیم دروہ آئی ءِ مجگا نشتگاں، آ ہما چشمکی چمیں۔ او منی بلوچ ءِ بن روتگ ءَ سرپد نہیں، منا منی سیاہگ و منی چی اڑ و جنجالاں دیما کاں۔ آ دگری تحت پادگ ءَ بستا، منی چی، منا چی گیشینی؟ نا؟ آ گندی، اوہو، اے درو ردے۔ ہمے دابا اردو ہیں۔ اردو نقطہ نظر ونتا، اردو طریقہ و تھیوری و اردو تب و درو وتی مجگا نندارینتا۔ آ منی بلوچ زبان و سیاہگ اڑ و جنجال ہما عینکا کہ چماکاں، آ منا و ہچبر سرپد بیت نکاں، اڑ و جنجال گیشینگ وتی جاگے۔ نی اے وتی جاگہ ٹٹاتگاں و پدا من یک ایردستیں راجی آں و ہر کس لوٹیت من ءَ یک ڈولے راہدربری بکن کہ منی اڑ و جنجال ہچبر مگیشاں۔ نی منی سرپدتریں مردمانی حال کہ ایشیں، منی بن روتگا، منی ریشگا، منی تبا سرپد بیگ واسطہ آ تیاری نہیں۔ من یہ چے بگوشاں؟ من گوشاں چے دستبندی بکناں واجہ؟ ما آئی ءَ لسانیاتی رہبنداں پہمیناں، آ پادا مر کن۔ نی آ ہما چیزانی لوٹوکیں کہ آئی ءِ دل ءِ تباں۔ دگہ آ لسانیاتی رہبند و اصولاں ہمے وتی جند نہ منی۔ ہما کہ ہما زبانی در برتا، ہمائی اگاں نہ منی، ہمائی ونتگاں زانتے، ہمائی گپا جاں، بلے من کہ کنانے نا، منی گنا آ بنیادا منا قبول نہ کن۔ نی منی اڑینگ دنیا ءِ شرتریں کارے کہ ما ہچبر گیشت مکناں۔ و منی اڑینگ ہر کسی مول و مرادے ہما سردستانی۔ نی ما یک چمدار و ایردستیں راج پیتیں و چو کہ منی زانتکار تریں مردماں منی روتگ و ریشگ، منی تب بزانتین و منی رہدربری اش کتیں۔ بلے اگاں ایشی نہ کنت یلہ نبی، منی رہدربری بئیگیں۔ تب، نیچر، ابرم وتی راہ ءَ وت کشینانیں، روانیں و راستی مردمانی دست ءَ کپانیں، اے درو پش کپتگاں۔ اے درو گندے ہاڑ و جنجال کناں، باوست کناں، ہبر چوشیں چوشیں۔ راستی، تچکی، ابرم، فطرت، تب وتی کار ءَ کنانیں، روانیں، روگیں، روگیں۔ و مرچی ہزارانی تعداد ءَ اتکا رستا، ہر کسی دست ءَ اتکا۔ ہمے مردماں ہچ کمال نہیں، یکی ءَ لاکھ نہ بستا، اے پروفیسر سطح مردماں۔ تچکی یکیں منی استاد جاندیدے ہما مننا۔ عبدالغفور جاندیدے آئی ءَ تچکی ہبر کتا۔ باقی آدگر ہم من نزاناں کہ منی راہدربری واسطہ آئینا آ اصول کہ وتی مجگا انت، پہ منی واسطہ منگے تیار نہیں۔ واجہ، مہربانی شمئے، منتوار کہ شما مارا باز سرپدی دات سیاہگ بابت ءَ۔ و نی ما چہ وتی دوستاں موکل لوٹیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں ما نی اجازت لوٹیں، اللہ ءِ میاریں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ۔ دروت و درہبات پلیں دیوان، پہلی لوٹوں، یک دو تواربندا من کہ گلائش بیتوں گپا، منی گونڈوے آتک و گپا لگت ہبرا، من مجبور بیتوں تواربنداں بند کنوں، مہمانوں ہم گوریں۔ وتی ہبرا من باز دراجکش نہ کنوں۔ واجہ استاد برجان ءَ یک تواربندے دیم داتگ ات۔ بازیں گپے تواربند توکا واجہ ءَ پرمائش کتگ ات، وشیں گپ تاں باوست انت۔ یک گپے ہمشہ کہ مئے راج ءِ سرپدی مردمانی دگری گوں آدگراں چین۔ شی ءِ دلیل باز انت۔ یکے مئے محیط انت، مئے سرڈگار انت۔ مئے سرڈگار چاگردا ہنچیں ملک انت کہ آیاں نیگراہی علم گیشتر توجہ داتا، حب و واہگ گیشتر، یعنی زور گیشتر ہما نیگراہی علم نیمگ انت۔ و پہ بژن من گوشوں، آ مردمان کہ نیگراہی علم توکا انت، بلوچ زبان، بلوچ دود و ربیدگ، بلوچ فرہنگ، کلچر، آیانی اولی لوٹ و اولی حب نہ انت۔ یعنی قول گجریا اولویت اول نہ انت۔ دگہ من یہ بابت چو باز یہ ہبرا کش دراج نہ کنوں، پچ نہ کنوں کہ باز نیگراہ وش نہ بی۔ یک دیوانے یک من ہنچو گوشتگ، یہ مولوی ہورا گوں زہر گپت، من چارے ترند۔ من گوشت واجہ یہ تچکیں گپے۔ شما کوشش ہمشیں کہ تمام چیز عربی بیت، ما آ چیز مخالف نہ ایں۔ دین ہم شر ایں، درستیں چیز شر ایں، بلے بلوچی زبان، بلوچی فرہنگ، اگر مئے نیگراہاں کہ مئے وانندہ گیشترین 30-40 سال پیسر ہمے وانندہ بیتگاں کہ علوم دینی وانتگ، بہ قول ما بلوچاں ملائی وانتگ۔ اشاں اگر توجہ بداتی مئے فرہنگا، مروچی مئے سرپدیں بلوچاں ہم گیشتر توجہ داتگا۔ یک وجہے ہمشن، امیتیں کہ شما منی ہبر گپتگ۔ تواربند دراج مبیت، آدگرا من گوشون دیمترا۔ منتوار۔ واجہ بلوچ، من دلمانگ توں استاد برجان ءِ آ تواربند ءِ گپ ترانی کتگ اتنتی، کڑی مہ کڑی پسوان بدیوں۔ بل ودا گڑا ہما یکیں پسو بس ایں۔ قول تیگا جعفر و صادقانی وہد 40-50 سالا بلن نوکیں پیگری بجنیں۔ منی شور مسئلہ ہمشیں کہ ہر ملک ءَ مقصد ہما شہراں مستریناں چو کہ چہبار، پہرہ، شستون، دزاپ، ہما جہد کارترین مردم کہ بلوچی زبان ءَ جہدا انت، یک دیوانی عملی طور پر ود موتا اڈ بکنن، ہنچو کہ کرداں 50 سال پیش اڈ کتگ۔ اے ہنچ وت ہم چہ ہما بلوچاں کہ بلوچ زبان گمش ءَ زر جم بکنن، پول، بے پولا ہچ نہ بیت۔ اے پولا یک مشترکیں حسابی ایر بکنن، ہوریں حسابی۔ اے پولا ہرچ بکننت پہ بلوچی زبان ہاترا، بلوچی کتاب ہاترا، بلوچی راست نبیسگ ہاترا، ہما حدا کہ اگہ ببیت تلفزیونی انچو کہ کرداں اڈ کتگ، 2 ساعت، 3 ساعت، 4 ساعت پہ فرہنگی سیاسی تلفزیونی نہ، پہ زبان واسطہ جوڑ بکننت۔ یہ مزنی کمکی بی مروچی روچ توکا۔ اگہ نہ، ما تنہا اکادمیان سرا، اکیڈمی تربت و کوئٹہ و کراچی بنندیں، البتہ آہاں جہد کنگایاں، بلے بژنی گپ ہمشن کہ انچو اکیڈمی مارا ہست، انگا مئے سیاہگ راست نویسی دگر دگر انت۔ نی ہمے اد بلوچ کو آخری بلوچاں ہنچو آ بلوچی کہ ما اوگانستان ءَ مروچی روچا ہور بہ بنت، انچو دیوان باز بیتگ شانی، باز برا دیوان بیتگ مئے جہدکارانی، گپ تران بیتگ، بلے ہنی ہر ہند دمگ ءَ انچو بنشون وت ما وتا زر چیزے جم بکنت۔ اے زرا ہرچ بکنت پہ وتی زبان ہاترا چہ راست نویسگ بی کو تلفزیون سک ضرورت مروچی۔ تلفزیونی کہ ببیت، آ تلفزیون سرجمیں لوگان توک روت و آ تلفزیون توکا آموزش دیگ بی، وانینگ، یعنی کلاسی پچ بیت، وانینگ جاہی پچ بیت، زبان ہما واحد، ہما یکیں معیار و یکیں رہبند سرا ہبر ببیت و نبیسگ ببیت، یعنی زبان ملی بی بلوچانی۔ منی ہیالا و شرتری رہبند مروچی ہمشیں۔ یعنی تلفزیون ہر کسی لوگ توکا مروچی۔ و راہ ہمشیں، کرداں 40، 50 سال ہمی کار کتگ۔ وت ما وتا نشتہ زر جم کتا۔ اگہ نہ ما واجکارانگی بنندیں، واجکار سئیں نیمگا من ہیالا تلفزیونی مارا آوڑیں کہ مئے دل بلوٹی مارا نہ دیاں۔ شی یک شوری، یک مصلحتی، پدا لہتی واجہ ہمدا ہست و آہاں وتی گپاں بل جننت و دیدانکان دیاں۔ منتوار واجہ۔ روژن سر چمگ پلاں دروت و درابات۔ واجہ استاد برجان بلوچی آبانی باروا باز وشیں گپ جت کہ مارا باز زانتکاری رسیت۔ واجہاں، من زبان زانتے نہ ہوں و وتی نام کشا استاد اشکنگا شہرت باں۔ من شمئے درستانی کستر و پادانی ہاک و یک نوک دربریاں و چہ شما بزرگواراں در برگایاں۔ شما علمی منانک دات کہ صدی صد راست انت۔ سید یک زبان زانتے بیتگ و زبان تبا ہم شر بلد بیتگ کہ ہر ٹک ء مردم پیمے نہ پیمے سید ء منوک انت۔ و اے سیاہگ ہنوں ہنچو جہ کپتگ کہ اگہ یکے بہ منیت یا مہ منیت، وتی تچکیں راہ ء روت و سوبین بیت و سیاہگ منوک راج انت۔ بلوچی سیاہگ ء باروا باز گپ بیتگ و بیگا انت۔ اگاں من یک گپے بجنان و تو دگرے، گوشداروک و اشکنوک راج پہ اشاں شرترین ء در چننت و زوریت و منیت و تئی و منی ہما بدانیں روح مانیت۔ واجہ ماجد جان ء باز وشیں گپے جت کہ تو وتی چاگرد ء بچار۔ و واجہ عبدالباسط جان ء ہم چاگرد ء نیکراہیانی بارے ہم گپ جت کہ آ پدر انت۔ اگہ تو چاگرد ء دو جاہ ء بہر بکنئے، یکے نیکراہی بنت و دگرے شہدربرجاہی و سرکاری دربرجاہانی مدرسہانی وانوک و زانوک۔ ہنوں تو بچار کہ گیشتریں مردم چے لوٹنت؟ نیکراہی واجہاں صدی صد 12یں درآمدیں آبانی لوٹوک انت۔ شہدربرجاہی و دگہ دربرجاہانی نوک دربراں تو 50 صدی بگند و بزاں۔ و کل بلوچ ماں دگنیائے ملکاں بہر بہر انت و آ ملکانی زبان ء سانکلاں بندیگ انت و ہرچے بلوٹ ء وتا گیشینت نہ کننت۔ ہنچو کہ نمیرانیں سیدا گوشتگ ات کہ ہنو من مجبوریا پہ تازی نامگالاں درآمدیں آباں کارمرز کناں و رندا کہ جاور وشتر بنت، اے ہم دور دئیگ ببنت۔ منی خیالا انگت آ وہد نیاتکگ کہ ما یکبارگی اے آبانا دور بدئیں۔ تو اگہ حقیقتا بلوچی زبان ءِ ہزمت کنگ لوٹئے، گڑا درستیں مردمانی ہوریا دیما برو۔ پہ یک پادے سٹک جنگا مردم پہ جاہے نہ رسیت۔ اگہ پہ تازی نامگالاں اے درآمدیں آبانا بزیرئے، ملا و شہدربرجاہی و دگہ پگر مردم گوں تو تپاک بنت۔ فارسی نامگالانی مسئلہ و گیشتگ کہ آیاں پہ بلوچی آباں بنویس و بچتگیں تازی نامگالانی اڑ گیشینگا نیکراہی واجہانی دست آرگا اے کارا بکن و پہ بنکی اے اڑ گیشینگا وتی چکانی ناماں بلوچی ایر بکن و کم کما دوئیں ٹک گوں تو تپاک بنت و زبان وتی راہا روت و درگیجیت و تچکا روت۔ اے کہ واجہ برجان گوشت کہ من گوں استاد عابدی گپاں تپاک اوں۔ واجہ عابد گوشتگ و گوشگ ءَ انت کہ تازی نامگال پہ درآمدیں آباں نبیسگ بہ بنت۔ اگاں ما نگیگیں سل گندگ ءَ کاینت و وانگ نہ بنت، بلے نامگال پہ وتی آباں نبیسگ بہ بنت، جوانتر انت۔ پہل بکن کہ۔